السلام علیکم سنگت، کیا حال ہے؟ امید کرنا فٹ ہوسو، چس اچ ہوسو، اللہ پاک تہاکوں خوشیاں ݙیوے۔ اڄ تہاکوں پتہ تے پیا اساں وݙے خوش ہیں، او کیویں؟ ساݙا تہاکوں پتہ اڄ بڑی خوشی دی ڳالھ ہے، اڄ بڑی خوشی ہے ساکوں۔ ساݙا تہاکوں پتہ تے ساݙا ولاگر والا ہے، اساں اڄ تہاکوں اوندا استقبال کرویندے پئے۔ ساݙے نال ٻیٹھے، اساں اڄ آئے ودے کالج شاپنگ کرݨ، سنٹاں گھنݨ آئے ودے نامرادو، جیڑھا عید دے اتے ولا لیسوں تے سوہݨے سوہݨے لڳسوں، خوشبویاں ہوسن، چساں ہوسن۔ جیڑھا لیسوں تہاکوں سنگت ݙکھلویندے، اڄ اساں آئے ٻیٹھے دکان دے اتے، اے ساݙا ولاگر ٻیٹھے۔ سنگت، سلام علیکم سنگت۔ سلام علیکم سنگت، ٹھیک ہے؟ تکڑے، طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آئے ودے ہیں شاپنگ کرݨ سنگت، ݙیکھ گھنسو کیویں کریندے ہیں، کیویں ݙیہدے ہیں، کیویں بھلیندے ہیں۔ ݙیکھ گھنا، چنڳیاں چنڳیاں چیزاں لاتے ہیں، گھندے ہیں۔ جیویں کہ تہاکوں آکھیا سے اساں دکان تے پہنچ چکے ہیں آلریڈی۔ اے ساݙا ملیر ہے، دوست ہے ساݙا، اپݨا بھرا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہیوے سئیں؟ خوش تکڑے، طبیعت صحت سیٹ ہے، چس اچ وے؟ اے ماحول ݙیہدے پیو، وی آئی پی چیزاں۔ ہک نمبر چیز ملسی تہاکوں اتھاں، جو چیز گھنسو نا ہک نمبر ہوسی۔ ملیر ساکوں کوئی سینٹ ݙکھا، وی آئی پی آخری سینٹ ہووے۔ سینٹ ہوسی، بہترین ہوسی سینٹ۔ جیڑھا میں آکھے تیری دل آکھے ݙس توں۔ آخری سینٹ ساکوں ݙے ملیر، آخری۔ سینٹ ہوسن، وی آئی پی سینٹ ہوسن انشاءاللہ۔ اے کتنے دی ہے؟ توں پہلے پر خوشبو پسند کر، انشاءاللہ خوشبو ہوسی، بہترین ہوسی۔ اچھا۔ جا۔ اے خوشبو سنگت چیک کر سکدے ہو۔ تساں وی نال رہسو، ہݨ اساں خوشبو چیک کریندے پئے۔ اے آخری سینٹ دی وی ڳالھ کائنی، زبردست۔ اے خوشبو ہے۔ اے کسے گھر والے، اے آخری ہے۔ میکوں پسند آ ڳئی دوستو، اے پہلی پہلی سینٹ میکوں ݙکھائی ہے، زبردست ہے۔ باڈی پرفیوم ہوسی گرمی واسطے۔ اے وی ٹھیک۔ استاد جی، اے پئے ڳئے سوہݨی عید والے، عید دے تحفے، اے تحفے، ہائے ہائے۔ سنگت آؤ، ملو ملو، تساں نال رہسو سنگت محبتاں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا اساں ایہو آئے ودے ہاسے۔ ہݨ ملیر میکوں تے سینٹ ہے خوش آ ڳئی، ہݨ تیݙا کیا ارادہ ہے؟ تہاکوں خوش ہے، ساکوں چیز خوش ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے ملیر، اے پہلی سینٹ ہے، کتنے دی جوڑی دی قیمت کیا ہے؟ اے ݙیکھ گھن ملیر، اے سینٹ۔ قیمت ایندی کتھاں لکھی ہوئی ہے ملیر؟ بدے اساݙ پاڑا تو تے 800 روپے دے اتے لکھیا کھڑے، 850 روپیہ۔ اوں آکھیا 700 لا ݙیسوں تہاکوں باہر رعایت۔ خوشبو آخری ہوسی، خوشبو آخری، بہترین ہے نا؟ رزلٹ ہوسی ایندا خوشبو دا، زبردست خوشبو ہوسی۔ ملیر واقعی اے ڳالھ تیݙی منݨ مراد ہے۔ باقی کہیں گفٹ وغیرہ اے چیز گھنݨی ہووے تاں سنگت اے ݙیہدے پیو، اے وی ماحول ہوئے پیا، ولا کہیں او دھاڑ وے رن مریدو، سڑو، سڑو، سڑو۔ کہیں رن مرید گھنݨا ہووے تاں اے ݙیکھو، اے چیزاں وی کھڑے نے۔ وے نامرادو، رنو مریدو، وڳاں وی ہن، چھڑکار آلا، کالا، پیلا، ہر ڈیزائن لاتے، رن مریدو، کہیں گھنݨے ہوون تاں۔ وے اللہ دے بندے، ہݨ ساݙا ولاگ کوں تساں انشاءاللہ شیئر کریسو، لائک کریسو، ساݙی ویڈیو چنڳی لڳے تاں محبتاں ضرور ونڈیسو۔ تے اساں اے دکان تے اڄ آئے ودے ہاسے، اساں آکھیا چوڑیاں وی سنگت کوں ݙکھوا گھنوں۔ وے رن مریدو، سڑو، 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 نامرادو، رناں تہاکوں اڄ کل کائنی کٹیندا پیا، کالے وڳاں کائنی پویندے پئے تریمتیں کوں۔ اساں سئیں ہݨ اے چیزاں پسند کر گھدن سے، اے پرفیوم، اے فیس واش، اے سینٹ، اے لوشن، اے سن بلاک گھدی سے۔ ویلے اڄ کل گرمیاں ہن، ٻتھاڑ ساݙا تہاکوں پتہ کالا تھیندا ویندے، اڳے جیوں کیوں سوہݨے ہاسے، خدا اساکوں سوہݨا بݨائے۔ تے ہݨ گرمیاں دی وجہ کنے تہاکوں پتہ ہے، ہݨ بل بݨینا کھڑے، سنگت ݙکھلوینے جوان ساݙے تے کتنا ایہو پرچہ سیٹ کیتی پئے۔ آ صحیح۔ کتنا بݨائی ملیر؟ 1980۔ 1980 روپیہ۔ وے یار، اے تے ہݨ ساکوں ولا وی ٹھیک ہے یار، تہاکوں پتہ ہے کم از کم 800 روپے دی تے ایہا ہک ہے۔ تے ول اے تہاکوں پتہ ہے 200-250 روپے دی اے ہوسی۔ صحیح ہے، وت وی گزارا کیتی پئے۔ تے بہرحال ہݨ گھندے تے پئے ہن، کوئی مسئلہ کائنی، اساں آکھیا سنگت نال شیئر کر گھنوں، ݙکھوا گھنوں ملیر۔ ٹھیک ہے، تیݙا محبتاں، ہݨ تیکوں اساں پیسے ݙیوں، آوے جھال حکم کتری اک۔ ٹھیک ہے، صحیح۔ ادا سنگت گھن گھدی سے، اساں آئے ودے ہاسے عید دے شاپنگ کرݨ، تہاکوں پتہ ہے جیویں محبتاں ونڈݨ آئے ودے ہاسے۔ اے اساں اوکوں ݙیندے پئے 2000، 1900 ساݙا بݨے۔ تے ول اساں اوڑے سامان گھدی وینے، کئی بھرا کئی کوں چاہیدی ہووے نا، ایندی سینٹ دی جی عید دے تحفے شوفے ݙیوینن وے رن مریدو، سڑو، سڑو تساں۔ رناں تہاکوں اڄ کل جتیاں کائنی مریندیاں پیاں، ونگاں تاں تساں گھندے کوئی پئے پئے۔ اے ہݨ ڈیزائننگ گھندے پئے، رنگ پرنگی ونگاں تساں سنگت ݙسیسو، تو کئی سوہݨے بھرا کوں خوش وی اجا پئے کائے ݙا، اے اساں ہݨ گھندے پئے سنگت واسطے۔ تے جیڑھی لیڈیز بھرا ݙیہدے پئن، لیڈیز تہاکوں پتہ ہے پیا، اے جیویں ہݨ فیملی we ساݙے آخر ویڈیو ݙیہدی رہ ونڄن، فیملی we محبتاں کریسن، ساکوں ݙسیسن کمنٹ دے وچ، اے ونگاں کیویں چنڳیاں نے، سارے سادیاں وی ٹھیک ہن، کنا ڈیزائن والے صحیح ہن۔ اساں گھندے پہلی دفعہ پئے ہیں، تہاکوں پتہ ہے اڄ تک اساں گھدا کوئی سے۔ اے عید دا تحفہ ہے، تہاکوں پتہ ہے تریمت ہے کہ ہݨ ونگاں میݙے کیتے گھن کے آ، رنگ پرنگی ہووے۔ ہݨ اے گھندے پئے، استاد صاحب ہوری کݙے ایݙو کھڑے تے تہاݙے سامݨے ہن۔ او آہدے کھڑے، او آہدے استاد جی وی آئی پی ہے۔ او مالک وی آہدے استاد جی آخری ہن تہاݙیاں ونگاں۔ پریشان نہ تھیوو، تہاݙا ایویں سمجھو پسند کریسن۔ ہݨ ݙیکھو۔ اوئے شریکو، سڑو، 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 رن مریدو۔ ہݨ تے وڳا گھن ݙیو عید تے، ہر عید تے آہدے اڳلی عید تے گھن ݙیسوں۔ ہݨ آخری عید آ ڳئی ہے۔ عید the level وی ہے، ہݨ اساں اے سنگت گھدی کھڑے آئے۔ اے تے ماشاءاللہ کتی وڳا ہے، ݙو، چار، پنج، ڳݨا ݙے۔ اے ٻیاں ونگاں ݙے گھنو سنگت، جیکوں خوش آ ونڄن ولا ݙسیسو۔ اے استاد دی دکان تے ٻہوں خوبصورت ونگاں ہن، پلین ونگاں ہی ہن اور ݙوجھا ونگاں ہی ہن۔ تے ہݨ اے ولا اے چیزیں وی کھڑے ویلے تھے، رن مریدو، کئی ہار گھنݨا ہووے، کوئی کانٹے گھنݨے ہووے، کوئی پرس گھنݨا ہووے، ہر چیز ہے۔ مندریاں چھلے وغیرہ وی ہے نیݙو۔ ہاں، ماشاءاللہ۔ اے سارا کجھ ہے۔ شوکت ملیر ساݙا اے مشہور جوان ہے، کالے شہر دے وچ کھڑے تھیا۔ ملیر یار، ݙو چار منٹ توں وی ساݙے نال الوا گھن، سارا سال ٻہوں ٻیٹھے۔ میں نیاز مند سئیں تابعدار۔ ملیر کیویں ہے ترتیب؟ الحمدللہ، ٹھیک۔ کوئی رعایت کرے ݙا راݙی کنا بس دبی پیرنی؟ کمال مہربانی، محبتاں ونڈینے انشاءاللہ جیڑھا آ ونڄے۔ اچھا، اے ہݨ ونگے دے کتنے پیسے ہن ملیر؟ اساں تو گھدی تے کھڑے آں تیݙے کنے۔ ملیر جیڑھے تیݙی دل آکھے توں ݙیویں چا۔ اچھا۔ جی ہاں۔ او آخر کوئی ڳالھ تے کر چھوڑو وے۔ تیݙے واسطے ساریاں 5 روپے جان۔ ساریاں 5 روپے جان۔ جی ہاں۔ رن مریدو، ݙیکھو، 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 سڑو، سڑو نامرادو، 5 روپے جان، چوکھا ہے۔ 5 روپے جان، جے لڳی۔ ہاں، تریمت کوں پوا کھڑے سدا۔ تریمت کتنا خوش تھئی کھڑی ہوسی۔ خدا دے بندے۔ ول تہاکوں پتہ ہے، ڳالھ وی ہوسی عید دے اتے مساڳ شساڳ لا کھڑسی، کجلے سرمے جیڑھے لا کھڑسی، بھیجا۔ اپݨے ݙیندی ݙے سب۔ ٹھیک ہے سنگت، آئی لو you ہو ڳیا۔ ول ملسوں اڳلی بریک دے وچ۔ استاد، توں کیوں تے ویندے باہر؟ اے سئیں ہݨ تہاکوں پتہ ہے، اے ساݙے کیتے ہݨ مہندی آ ڳئی وے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت، وائے اللہ، دلہن لڳدی وے۔ مہندی دا رنگ وی آئی پی مہندی ہوسی انشاءاللہ۔ اچھا، وی آئی پی ہے۔ کلر ہوسی مہندی دا۔ مہندی بہترین مہندی ہوسی انشاءاللہ۔ ایندا تاں رنگ لڳسی مہندی دا اور زبردست ارجنٹ مہندی ہوسی، اوندا رزلٹ ہوسی۔ اچھا۔ جی ہاں۔ چلو ماشاءاللہ۔ سنگت اساں ہݨ ݙو کوݙا اے وی گھدی ویندے آئے۔ تے میں کہ چلو دوستاں نال شیئر کیتا۔ جیڑھے بھرا کوں ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙی ویڈیو کوں لائک اور شیئر کرو۔ ساݙا چینل دا ناں ہے صابر حسین ولاگ اور ساݙا ہک ٹک ٹاک اکاؤنٹ ہے صابر حسین ولاگ۔ انشاءاللہ رند ٹائیگر ساݙا فیس بک پیج ہے۔ جیڑھے بھرا کوں چنڳا لڳسی انشاءاللہ فالو ضرور، نواں گھنٹی والے نشان کوں پٹ کے مارݨے۔ نواں جیڑھا بھرا آوے گھنٹی والے نشان کوں پٹی آوݨے۔ باقی تہاݙا محبتاں ہو ڳیا، سارے سنگت کوں آئی لو you ہو ڳیا۔